کائنی۔ واہ۔ جیکوں یار سݙیندے یار ہوندے۔ واہ۔ واہ۔ کائنات دے جھیڑے سر تے چا، جیندے نال کھڑیندے یار ہوندے۔ واہ۔ جیڑھا لاڑا لڳدے یار ہوندے، جیندا ہتھ پکڑیندے یار ہوندے۔ لاوارثا تھی کے صابر سئیں، جیڑھا آس تے جیندے یار ہوندے۔ واہ۔ جیو۔ نہ توں بھلدیں، اساں نہ ڳئے کوں، نہ قرب تیݙے دا پل بھلدے۔ بہت اچھے۔ واہ۔ نہ توں بھلدیں، اساں نہ ڳئے کوں، نہ قرب تیݙے دا پل بھلدے۔ واہ۔ نہ بھلدن ٻاہیں ٻاہیں کوں، نہ ڳل کوں ڳل دا ڳل بھلدے۔ واہ۔ نہ ڳل ڳل ڳئے کوں ڳل بھلدے۔ نہ ڳل ڳل ڳئے کوں، واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ نہ توں بھلدیں، اساں نہ ڳئے کوں، نہ قرب تیݙے دا پل بھلدے۔ واہ۔ نہ بھلدن ٻاہیں ٻاہیں کوں، نہ ڳل ڳئے ڳل کوں ڳل بھلدے۔ واہ۔ نہ قرب وسردے پیریں دا، نہ سینہ زلف دے ول بھلدے۔ ٻیا صابر سب کجھ نہیں بھلدا، بس اپݨا ناں اڄ کل بھلدے۔ واہ، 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 بس اپݨا ناں اڄ کل بھلدے۔ یاد آندے تاں اوندے غرض دی شے وی ہوں بݨ پووں۔ واہ واہ۔ اوندے غرض دی شے وی بݨ پووں، او کتھ چہندے ساکوں سٹ گھتسی۔ واہ۔ اوندے غرض دی شے وی بݨ پووں۔ ساکوں کتھ چہندے او سٹ گھتسی۔ ساکوں کتھ چہندے ساکوں سٹ گھتسی۔ واہ۔ کتھ کم لیندے، سوری، لیندے ساکوں سٹ گھتسی۔ اساں ریشمی لال رومال نیسے، او کتھ چہندے ساکوں سٹ گھتسی۔ واہ۔ واہ۔ وت آکھے لڳ انہاں لوکاں دے، ہے بس جیندے ساکوں سٹ گھتسی۔ ہاں ہاں۔ اساں صابر ہار پراݨے ہیں، کتھ ڳل پیندے ساکوں سٹ۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ بہت اچھے۔ تیݙے بس وچ ہا توں نکھڑیا ڳئیں۔ آہا۔ اڄاں اپݨا میں مختیار نہیں تھیا۔ آہا۔ دل تیݙا خفت بھلایا نہیں، من ٻئے دا پیروکار نہیں تھیا۔ واہ۔ تیݙے بعد وی ݙیکھ متھاجیں کوں، اڄاں ٻئے دا ہتھ درکار نہیں تھیا۔ واہ۔ کائنات گواہ ہے، توں بھل ڳئیں، تیݙا صابر ٻئے دا یار نہیں تھیا۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ واہ، واہ۔ واہ۔ کوئی حاکم یا تیݙی وستی دا کوئی گودا۔ واہ۔ یا تیݙے وسبے دا کوئی بدکار، جیڑھا جو وسبے دا حق مریندے تے تیݙا حق وی غصب کریندے۔ واہ واہ۔ توں نال اوندے الا نہ سڳدا، جے حق دی خاطر توں لڑ نہ سڳدا، تاں ایں توں بہتر ہے میݙا سوہݨا بازار ونڄ پیا، کمبھار کولوں ڈھکݨی گھن کے، پاݨی پا کے، ٻݙ کے مر ونڄ، خوش آمدی آ، توں بھوئیں تے ٻار ہیں۔ آہا، واہ، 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 کیا شیشہ لکھے، واہ، واہ، واہ۔ نہ کیا بات۔ ہسیندی، نہ ہتھ ہلیندی، توں گودے گندرے تے گیت ڄمدی۔ تیݙے کولوں تاں ہکو فن ہے، توں ڳالھیں لوکیں دے بھڑکا کے جذبات داد گھندی۔ جیو۔ تے کھڑا ݙسیندی، کھڑا آکھیندی جو ساری غربت، ظلم سارے، اے وانجھ سارے خدا دی طرفوں عطا پئے تھیندن۔ واہ۔ اے ساری غربت، ظلم سارے، اے وانجھ سارے خدا دی طرفوں عطا پئے تھیندن۔ توں ساکوں دشمن خدا ݙسیندی، پتہ نہیں کیکوں ودا لکیندی۔ ہاں، واہ، واہ، واہ۔ بہت۔ ساکوں دشمن خدا ݙسیندی، پتہ نہیں کیکوں ودا لکیندی۔ کݙاہیں آکھی اساݙی وستی تعلیم کیتے سکول ہووے۔ کݙاہیں آکھی۔ کݙاہیں آکھی اساݙی وستی تعلیم کیتے سکول ہووے، کݙاہیں آکھی بیمار کیتے ہسپتال ہووے، کݙاہیں آکھی اساݙی وستی دا پاݨی کوڑا ہے۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کݙاہیں آکھی اساݙی وستی دا پاݨی کوڑا ہے، کݙاہیں سوچی اساݙی وستی اندھارا کیوں ہے؟ واہ۔ چپی چپ وچ نہ ڳالھ نسلاں، نویں نسل کوں زبان ݙے، کجھ دھیان ݙے۔ واہ، واہ۔